اللهم صل وسلم وبارك عليك يا حبيبي يا رسول الله. صباح الفل، صباح الورد، صباح الياسمين على احلى متابعين. النهارده يا حبيب قلبي بقى هعمل لكم اكله، بصوا جامده، اكله من الاخر. معانا دكر بط اهو بلدي، بسم الله ما شاء الله. طبعا عشان نعمل الدكر البط ده لازم ايه؟ لازم احشيه. فانا هحشيه ايه؟ هوريكم انا كده اهو محمره شويه رز وعامله بصله وعامله تومه وفركت الرز بالبصله بالتومه كله ايه، كله في بعضه زي ما انتم شايفين. تبقى الخلطه دي جميله، بتاخد بقى من البط كده، تبقى تحفه. جربوها والله انتوا ايه هتعملوها على طول. دلوقتي بقى انا هحشي ايه البط، ذكر البط قدامكم اهو. اول حاجه يا حبايبي انا بحط القنص عشان اقفل بيها ايه ذكر البط. فاقوم مدخله القنصه كده بسم الله عشان الرز والخلطه ما تقعش ايه من ذكر البط. فانا بحط القنصه الاول زي ما شايفين كده وبسم الله، واقوم ايه حشي ايه البط. بصوا بقى الخلطه دي بتاخد من ذكر البط، بتديله طعم والله، تبقى حاجه جميله. بصوا بقى افضل احشي كده في البط. هحشي البطه بقى وارجع لكم تاني يا حبايبي. خليكم معايا، مش تنسوا يا حبايب قلبي تشتركوا في القناه وتفعلوا زر الجرس عشان يوصلكم كل جديد. كده يا حبايب قلبي انا حشيت ذكر البط وحطيت الكبده قفلت بيها برده، وحطيت القنصه جوه قفلت بيها عشان الرز ما يطلعش في قلب ايه، في قلب الشوربه زي ما انتم شايفين كده. وبنفض بقى اي رزايه كده على ذكر البط. وتعالوا يلا ايه ونوريكم بقى ونحطه ايه في الميه. كده يا حبايب قلبي اهو احنا حطينا ذكر البط. احنا كنا غاليين حله ميه على البوتاجاز، ورق لورا اهو وقرفه خشب زي ما انتم شايفين كده اهو. كده اهي استكه وحبهان ورق لورا. اجيب بصله كبيره بقى واغسل واقطعها واغسلها واحطها طبعا ايه على في قلب الميه بتاعت ايه ذكر البط واغطي عليه بقى. كده يا حبايب قلبي احنا سقطنا ايه، حطينا ذكر البط اهو وحطينا ورق راوند ورق راوند ومستكه وحبهان. وهعمل بصله احطها عليه. وانا بسبك ايه هعمل جنب الذكر البط، هعمل لوبيا وهعمل محشي كوسه وهعمل رز بشعريه. يلا بقى هوريكم كل حاجه كده ايه وانا بعمل. كده يا حبايب قلبي احنا قلنا ايه التقليه بتاعتنا. هناخد منها للمحشي كوسه وايه ولللوبيا اللي احنا سلقينها. هوريكم دلوقتي احنا ايه بنقسم التقليه بتاعتنا دي يا حبايب قلبي. اهو اللوبيا بتاعتنا اللي احنا سلقناها بسم الله الرحمن الرحيم. هنحط عليها ايه تقليه كده زي ما انتم شايفين. بسم الله الرحمن الرحيم. اروح بقى احط عليها ايه شويه ميه كمان واسيبها ايه تاخد وتدي كده ايه مع نفسها. كده يا حبيب قلبي احنا قسمنا التقليه، حطينا على اللوبيا منها وهنحشي ايه هنحشي الكوسه اللي معانا دي. سلقت كوسه كده ايه صغيره كده. وادي الرز بتاعنا اهو حطينا عليه الشبت زي ما انتم شايفين كده. اقوم حاطه ايه بقى بسم الله، اقوم حاطه ايه التقليه كده عليه بسم الله الرحمن الرحيم زي ما انتم شايفين كده معايا. هقلب بقى ايه يا جماعه، ايد نضيفه والله، ايد نضيفه يعني. بسم الله الرحمن الرحيم زي ما انتم شايفين كده. هقلب بقى بتاعت المحشي دي التقليه بتاعتها وارجع لكم تاني. كده يا حبايب قلبي اهو احنا قلبنا ايه التقليه بتاعت المحشي بتاعتنا. بسم الله الرحمن الرحيم. هبدا ايه احشي كده زي ما انتم شايفين. انا يا جماعه مش بملى المحشايه عشان الرز ما يطلعش من المحشي، يعني ايه مش بملاه زي ما انتم شايفين كده. وابدا بقى ايه ارص كده ايه في الصينيه بتاعتي دي زي ما انتم شايفين كده. بسم الله كل حاجه قدامكم يا حبايبي. زي ما انتم شايفين كده. اخلص بقى رص المحشي دي كل حبه المحشي اللي معايا دول وارجع لكم برضو تاني. خليكم معايا كده يا حبايب قلبي اهو. زي ما انتوا شايفين انا كده حشيت المحشي الكوسه بتاعنا. انا حشت الصينيه عشان الصينيه كبيره في الحله دي ايه يدوب عليهم كده. هسيبهم بقى شويه شوربه ولا عليهم. كده يا حبايب قلبي احنا ولعنا على الذكر البط وعملنا المحشي وولعنا على اللوبيا اهي. وهنعمل بقى شويه ايه
شويه رز بشعريه كده. حطينا الفل على البوتاجاز اهو. بسم الله الرحمن الرحيم. هنحمر الشعريه ونعمل شويه رز بشعريه ايه جنب البط كده وجنب اللوبيا. حكايه حكايه. هسيب بقى الشعريه تتحمر براحتها عما اغسل الرز. كده يا حبايب قلبي اهي الشعريه بتاعتنا زي ما انتوا شايفينها اتحمرت. قمنا ايه انا غسله الرز اهو. بسم الله. واقلب. بدي الرز يا حبايب قلبي مع الشعريه كتشويحه قبل ما احط عليه الميه زي ما انتوا شايفين كده اهو. قوم جايبه بقى الملح وحط له الميه واسيبه بقى ايه يستوي كده مع نفسه. كده يا حبايبي قلبي اهو شايفين بسم الله ما شاء الله الدكر بط بيستوي اهو. الشوربه بيضه وحلوه وازاي وجميله. وادي اللوبيا بتاعتنا هي كمان على البوتاجاز اهي بتغلي مع نفسها وبتستوى. وادي الرز اهو نغطي عليه طبعا زي ما شايفين كده. شوفوا بقى ايه بيستوي. واجيب طبعا حله المحشي اهي. وادي حله المحشي بتاعنا. هناخد بقى من الشوربه بسم الله زي ما انتم شايفين كده كده. بسم الله زي ما انتم شايفين كده. زي ما انتم شايفين كده يا حبيبي كل حاجه قدامنا. اولع بقى كمان برضه على ايه على حله المحشي بتاعتنا ده. وارجع لكم بقى ايه واحنا بايه بنحط الغدا بتاعنا. وده يا حبايبي النهارده دي كان غدانا اهو. تعالوا بقى ايه نتغدى مع عندنا رز بشعريه ودي المحشي الكوسه ودي اللوبيا ودي الشوربه وده كان البط بتاعنا اهو. تعالوا بقى نتغدى معانا. شوفوا حاجه والله بسم الله ما شاء الله. بصوا يا حبايبي. بصوا حاجه. بصوا دايب كده دوب. طبعا الحاجه لسه سخنه. وراكم بقى تعالوا اتغدوا ومع السلامه.